بلوچستان کے شہر قلات سے نائب اسرار مینگل کے رپورٹ کے مطابق، آل پارٹیز اجلاس، بجلی بحران اور امن و امان کی صورتحال پر سخت رد عمل، 4 دن کی dead line. Balochistan national party, be N P کے زیر اہتمام آل پارٹیز اجلاس be N R rest house Kalat میں منعقد ہوا۔ اجلاس کی صدارت بی این پی کے ضلعی صدر میر قادر بخش مینگل نے کی۔ اجلاس میں احمد نواز بلوچ اور وحید مینگل، جمعیت علماء اسلام کے سید عتیق الرحمان شاہ، مولوی منیر احمد نیچاری، انجمن تاجران کے صدر اور بی این پی کے سینئر رہنما میر منیر احمد شاہوانی، سنی تحریک کے مولوی محمد حسن، باپ پارٹی کے سینئر رہنما دھنی بخش لہری، کامریڈ سلام لانگو، نیشنل پارٹی کے خلیل مغل بلوچ، پاکستان پیپلز پارٹی کے فضل الرحمان رحمانی، قاری غلام مصطفیٰ نیچاری، ندیم احمد دھوار، کسان اتحاد کے چیئرمین آغا لال جان احمد زئی سمیت سیاسی، سماجی اور عوامی نمائندوں کی بڑی تعداد نے شرکت کی۔ اجلاس سے خطاب کرتے ہوئے مقررین نے کہا کہ قلات ریاست رہ چکا ہے اور بلوچستان کے پایہ تخت ہونے کا اعزاز بھی اسے حاصل ہے، مگر آج قلات کھنڈرات کا منظر پیش کر رہا ہے۔ مقررین نے کہا کہ کیسکو قلات نے سٹی فیڈر سے منسلک شہریوں کی زندگی اجیرن بنا دی ہے۔ شیڈیول لوڈ شیڈنگ کے ساتھ فورس لوڈ شیڈنگ اور ٹو فیز نظام کے نام پر عوام کو دن رات اندھیروں میں رکھا جا رہا ہے۔ اس صورتحال سے تاجر برادری، طلباء اور خواتین شدید مشکلات کا شکار ہیں، جسے آل پارٹیز قیادت کسی صورت برداشت نہیں کرے گی۔ انہوں نے مزید کہا کہ قلات میں امن و امان کی بگڑتی ہوئی صورتحال نے عوام کو ذہنی اذیت میں مبتلا کر دیا ہے۔ شہر میں چوریاں معمول بن گئی ہیں اور ایسا محسوس ہوتا ہے کہ چوروں کو کسی خاص طبقے کی سرپرستی حاصل ہے، جس کے باعث انتظامیہ بھی کارروائی سے گریزاں ہے۔ مقررین نے واضح کیا کہ آل پارٹیز قلات عوام کو کسی کے رحم و کرم پر نہیں چھوڑے گی۔ اجلاس کے بعد تمام جماعتوں کے رہنماؤں نے ڈپٹی کمشنر قلات سے ملاقات کی اور 4 دن کی مہلت دی۔ رہنماؤں نے واضح کیا کہ اگر کیسکو نے اپنا رویہ تبدیل نہ کیا تو سوموار سے قلات میں R C D road block کیا جائے گا اور شٹر ڈاؤن ہڑتال کا اعلان کیا جائے گا۔ تنبیہ کننگے اور نن تینٹ میر صاحب آ نن کل میٹنگز آتے ٹی مسنن، میٹنگ کنا خیال بھاز مس، بغیر مچہ داسہ عمل کتنن، کنا خیال میٹنگ داسہ کنا خیال مناسب اف۔ سنگت آک گڑاس تجویز تسر کہ کان افسر آتے ہرن، دا افسر آتے نن ہرا ہرا دم درینگان۔ اور ایلو لا اینڈ آرڈر نا مسئلہ ءِ، لا اینڈ آرڈر نا مسئلہ پولیس تون اول ایریا اسک، نا شار اسک، او ہچ کننگ کتو، داسہ ڈسٹرکٹ تے تسنو تو اللہ خیر ءِ تکے، کنا خیال او ہچ کننگ کپک۔ اور لا اینڈ آرڈر نا زی ہم پریشر تخنگے، روڈ بند مرے، ڈی سی نا، ایس پی نا دفتر نا مون آ کہ دا دزیک بند مریر، تینا دو اریر، کس خبر ارے اف، اوفتے تون مفک اسہ گڑاس، او انت خلیرہ تینٹ۔ نی شام آ ایہن، نی قادر بخش خان، نی ریکویسٹ کیوہ، نی شام آ 8 بجہ غا فون کر، ایس ایچ او صاحب ءِ اور مہربانی کا پاتہ کہ کنا علاقہ ٹی ارا فائر مسنے، نم ہمو کنا ارانا رہی آ مچہ بریرے کہ ہندا آ او ئس ارے۔ اگر بسک، ای شارے الیوسہ تو بفک، کنے خبر ءِ او بفک۔ تو مہربانی کبو، منظم مبو، ہندن کہ منیر صاحب پارے اور پین سنگت آک پاریر، اسٹ مرینہ، اسہ تیلی اس مریک تو او پننگ اسہ منٹ ٹی۔ اگر نن کل اسہ جاگہ مرینہ، او اخس کوشش کے اسہ تیلی اس پرغک ارٹے، لیکن کل ءِ پرغنگ کپک۔ تو نن نم تون کل تون سلوک ان، ای تینٹ قلات نا بندغ اسے اٹ، اور نن نمے آن توقع کینہ کل آن، نم ہم ننے آن توقع کبو کہ نن انشاءاللہ سلنہ۔ اگر سلیسر، اینو زبان تسن اسٹ ایلو ءِ، گڑا ایلم بلوچی زبان مرو، دا سیاسی زبان مفرو، ٹھیک ہے؟ بس پین ہیت آتے سنگت آک کل کریر، بھاز بھاز مہربانی۔ کنڈا ءِ کاٹ کے مونگ کتہ کیوہ، کاٹ کپرہ، مونگ کتہ کیوہ تہ اور ہتیوہ میٹر ءِ خلیوہ۔ ارا تو ئنا الٹیمیٹم تسر، دا ارا تو ٹی نئے واپڈا میٹر ایس خلک، نئے کہ ارے ہمو تینا ٹرپنگ ءِ و ہمو تینا لوڈ شیڈنگ ءِ ختم کرے۔ اوٹی دا ننا تو مس کہ قلات نا تقریباً شش فیڈر ءُ۔ دا فیڈر آتے ٹی ننا ارا فیڈر ءِ فریز کرینو۔ اوفتا زی آ نن ہندا پارین تہ بھائی ننا فیڈر آتے فریز کپبو۔ داسہ بہانہ کیرہ کہ اوور لوڈ، فیڈر آک اوور لوڈ ءُ، ہندا وجہ توپسہ تینے نن کہ ارے جاگہ اس ٹو فیز کینہ، جاگہ اس بجلی ایتنگ ٹی ءُ۔ اگر اوور لوڈ ءُ گڑا نی رحیم۔ تینا وعدہ غا اصل ننا خیر اسے کہ داکان مست ہم بجلی کن احتجاجی مظاہرہ مسنو، انتظامیہ بسنے اور پارینے داکا پد بجلی بحال مریک۔ چنکا معصوم انگا چناک اسکول نا ہم احتجاج کرینو اور ننا لمہ غاک روڈ ءِ بند کرینو۔ ہندا چیف، ہندا ایکسی ہم بسنو، پارینو کہ بجلی نما بحال مریک، مگر حد دادے کہ او تینا اسہ وخت اس ہم تینا وعدہ غا سلتنے۔ اوتون اوار اوار ننا قلات نا ہراکہ واپڈا ارے، واپڈا ہم تینا ظلم ستم آتے زیادہ کننگ ٹی ءِ۔ افسوس نے آ دا مریک، نی قلات نا اس، قلات اٹ رہینگسہ، قلات نا مخلوق ءِ نی چاسہ اخس غریب ءِ، مگر اوم تینا قلات نا ہرا واپڈا والاک اریر، اوم دا ظلم اٹی یعنی بربریت اٹی ساتھ ءُ۔ نن بلوچستان نیشنل پارٹی نا ہرا کہ آواز آ آل پارٹی نا زیر اہتمام ہرفینے، انشاءاللہ نن بجلی کن ہر سطح ٹی یعنی ہننگ کہ تیار انک۔